لە زیندان و کەمپەکانی ڕۆژاوای کوردستان و باکوور و ڕۆژهەڵاتی سووریا. لە ماوەی چەند ساڵی ڕابردوو دی لە داعشەکان چەندین جار هەوڵی ڕاکردنیان لە زیندانەکان و کەمپەکانی ڕۆژئاوا داوە. دواترینیان هەوڵی ڕاکردنیان بوو لە ڕێکەوتی 21/2022 لە زیندانی گوێران لە حەسەکە، کە بەو هۆیەوە مەترسی گەورە لەسەر حکوومەتی خۆسەری دروست بوو. گەر ئەم پیلانە سەرکەوتوو بووایە دەبووە مەترسی لەسەر ناوچەکە و جیهان، لەبەر ئەوەی دەبووە هۆی بەهێزبوونەوەی ڕێکخراوی داعش وەک چۆن لە ساڵی 2014 سەری هەڵدا. لەبەر ئەم مەترسیە گەورەیە نەک تەنها کورد بەڵکو دەبێت وڵاتانی ناوچەکە و جیهانیش بە گرنگیەوە لەم بابەتە بڕوان و بە زووترین کات هەوڵەکانیان چڕتر بکەنەوە بۆ گەیشتن بە بڕیارێک کە تێیدا دەست نیشانی چارەنووسی دی لە داعشەکان و خێزانەکانیان بکات. لەم کۆڕبەندەشدا و لە قسەی بەڕێزان پانیلیستەکان و دواتر گفتوگۆی ئێوەی بەڕێز دڵنیاین بە شێوازێکی ئەکادیمی و یاسایی دەگەینە دەرئەنجامێک بۆ دیاریکردنی چارەنووسی دی لە داعشەکان لە ڕێگەی وڵاتانی هاوپەیمانێتی بۆ ڕووبەڕووبوونەوەی داعش کە فشار لە کۆمەڵگەی نێودەوڵەتی بکەن بۆ ئەوەی پەیوەندێکی ڕاستەوخۆ لەگەڵ حکوومەتی خۆسەر دروست بکەن لە بواری سیاسی، دیبلۆماسی، ئابووری، سەربازی و دروستکردنی دادگایەکی نێودەوڵەتی بۆ دادگاییکردنی دی لە داعشەکان، ئەمەش لە پێناو دوورخستنەوەی مەترسیەکان و بەرجەستەبوونی ئاشتی و سەقامگیری لە ڕۆژهەڵاتی ناوەڕاست و جیهاندا. وتاری کۆڕبەند لە لالایەن بەڕێز نورشان حسێن، نوێنەری بەڕێوەبەرایەتی خۆسەری باکوور و ڕۆژهەڵاتی سووریا لە هەرێمی کوردستان بە زمانی عەرەبی پێشکەشتان دەکرێت. باخۆر بێت. يجمعنا هذا المنتدى اليوم بتفرعاته الأكاديمية والقانونية والنخبوية لنقف إزاء موضوع مهم وخطير جدا وله علاقة مباشرة بالشعب الكردي خصوصا وشعوب الشرق الأوسط وجميع شعوب العالم. وفي نفس الوقت تتمثل مخاطر هذا الموضوع في ضرب المصالح العليا لجميع دول العالم، وهي قضية تحديد مصير أسرى إرهابيي داعش وعوائلهم في سجون ومخيمات روجافاي كردستان وشمال وشرق سوريا. على مدى السنوات السابقة حاول أسرى داعش مرارا الهروب من سجون ومخيمات روجافا، وكان آخرها محاولة الهروب بتاريخ 20/1/2022 من سجن غويران بمدينة الحسكة، وجراؤها كانت هناك مخاطر كبيرة على أمن واستقرار مناطق الإدارة الذاتية، ولو تمت عملية الهروب هذه بنجاح لتسببت بمخاطر كبيرة على المنطقة والعالم، ولكان سببا في تقوية تنظيم داعش الإرهابي مرة أخرى كما كان في العام 2014. في هذا المنتدى وبسبب هذه المخاوف الكبيرة والتي لا تشمل الكرد فحسب بل هي خطر حقيقي على جميع مكونات المنطقة بكل أطيافه، يتوجب على الدول الإقليمية والعالمية أن يقفوا حيال هذه المخاطر ويكثفوا جهودهم للوصول إلى قرار جدي من أجل تحديد مصير أسرى داعش وعوائلهم. في هذا المنتدى نحن متأكدون أنه ومن خلال المحاضرات التي ستلقى وأيضا من خلال مداخلات السيدات والسادة الضيوف المشاركين سنصل بأسلوب أكاديمي وقانوني إلى مخرجات أساسية ومهمة لتحديد مصير أسرى إرهابيي داعش، سواء من خلال التأكيد على مسؤولية التحالف الدولي ضد داعش لكي يكثف جهوده، وأيضا للضغط على المجتمع الدولي لفتح وتوسيع العلاقات مع الإدارة الذاتية على الأصعدة السياسية والدبلوماسية والاقتصادية والعسكرية.